بچا بورو، اے چارومی چکریں، تو منی گلاں سر رون کنے، روے تاپے ورے، سرپدوں منو۔ من بچو کچک ءِ وڑا تی سرا نوں مچنا من ترا گندگا ایں، ہوٹل ءَ تی گردن ءِ پٹاک ءَ مچو گندگا اوں۔ تو منی ہمے گلاں ورگائے و پزور بوانے۔ گدے منی دستاں ہمچکا گدے کپتے۔ تو منی گلاں تاپگائے ورگائے، من تی گردن ءِ پٹا تاپی وری نو۔ دستاں ہمچکا تکو، اے تی اے سرکاری آک تی پتا داتگا کر کپتگ۔ پدا آپچا چو لاشی پدی تو و دگہ کس نبی ادا۔ السلام علیکم۔ وعلیکم السلام واجہ بشیر احمد۔ تو جوڑ ئے؟ وش ئے؟ برابر ئے؟ ٹھیک ٹھاک ئے؟ طبیعت وش ئے؟ گونڈو تی جوڑ ئے؟ تو شری سر جوڑ بوتگ ئے؟ واجہ بشیر احمد، ترا چی دولت ءِ کمی؟ اللہ تعالی ترا دولت گنج داتا۔ تو اے بزگیں ہرارا کرایہ سر داتا۔ اگاں تو کاہ بوچی دات کت نہ کنے، تو جنگل ءَ یلہ دے، بلے جنگل ءِ کاہ ماہ چی تو وا؟ اے بلائیں گناہ سرا چیا کتا مپت کدا؟ اے نوکیں گپے مچی تئی دپا ما اشکنگا اوں کدے؟ شرے تو یبری برو منی پلا، منی دکان پٹوی پشتا بچار، پشکے لیٹی تو بگندے تو شے زمے سرا یکیا چو تل تل کتا۔ سپ یک روچی ہمی ہرارا کائی نداتگی، ما سیر و دئی شتگوں، آئی انجام می کتا، ای ہرارا ما کرایہ سر دئی۔ گڑا واجہ سلیمانی دکان ءَ تی ہر گونی کورا سنگ کشگا۔ من گو بگندے تو کرایہ سرا داتا۔ قادر، تو بشیر احمدی دیما اے گپانا کہ مرچی جان نا، منی دل ءِ توکا تو بالکل مرچی حجی کو۔ اڑے ادا گتگ، منا گوشے کہ 400 لمپش ہم من کشینی۔ تو بزاں کورا دکانا پرمائے و پدا اودا سنگی کشے، ہاں؟ ما گندی قادر، ای سجی پلے کاہاں یکی ہر کر کپتگ ورگا انو ای چل و پون بے نئی۔ اگا چو بکشے کہ گوزی دو اشارہ کا دگے نی۔ بزاں روچا سنگی لڈے و شپا پدا کہے اناواری کنے بنجے سر بندے یاں۔ اچ با تو گوربان بی، اگہ زور بی، اسر بی، اعلانی اوشکو گڑا سوالی دکانے او۔ تو منی ہرارا کہ چو ریش کتا، بس زانی بنجے سر بستا گڑا تو ریش ایں، بلے بتی دکانا پدا بدلی پکی تو پچ گری نا۔ قادر تو پتہ چی سزا کندے۔ تے کارنی؟ شرے تو بنا حال دا، شرے تو بنا حال دا۔ اے ٹھیک ہے۔ ابا، واجہ سلیمان مئے ہرارا پگتا کہ من دو ٹال لمپش کاری۔ شے برتا کورا سنگ کشتا، ہر بنجا بستا تو برا ہرا بچار، بڈے انچو ریشیں، نہ آپی نہ کائی ایں۔ زلے چون تو؟ ای انو بی بی سی یا چونے من ساری ادا حال دا۔ زلے لمبا چکر رگا تو۔ تو چو بکن، ای ہر منا چمبے چارگا دل نبوتا و آئیا کہ چو سک کشتا، ما زانی چائے چکے واسطہ۔ اے وڑی بلائیں سزائی منی ہرا داتگی، تو زانے اے ڈگار پدا منا کلمگور کنگی انو۔ 25 ہزار، 30 ہزار کلدار بوت منی وہ بچی۔ برو دکانے پچ گر بگو، پت ترا لوٹگا یاو۔ شرم چی ماچے سزائی دئی نا۔ اچے شرم سزائی دئی، ای پدا یاد کن۔ تو زانے چو کنیو۔ تو برو پلے، ایٹی بس ایٹی ہمودا بی سلیمان۔ بگو پت گوشی کمو دکانا بدے گو کہ ادا پیمازی آ کوشگین و ہمے وڑے دروگ و موگ ببند ہو۔ ہو۔ گڑا آ ناٹکا پدا ما تو رندا کنا۔ بس صحیح۔ برو۔ شر ابا، صحیح۔ یارے پشتارا ریش کتا، بلے ما تئی پشتا ریش کہ تی ہمے چکا تی دکان بڑی دستا بکپی بالکل ہمے ترپ۔ بشر ابا، مرا ہوگا۔ تو منا شیار تی پت گورا کجی؟ پتاں پیداکیں۔ بیا، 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 بیا۔ سلام علیکم دکا سوالی۔ واجہ تو جوڑے ڈڈے وشے ہیجتے ٹھیک ٹھاکے۔ ابا، اشی ما آرتا۔ انا با من زانتگ کہ منی نام ءَ بشکن چہ چونے؟ بالکل کہتی۔ چیچو چکر سوالی من گوشتا ترا باور کن، من وتی دکان کشگ ءِ سرا بوتگ، من گوشتا ترا داری، بلے من ٹیم نہ رستا ہو۔ انشاءاللہ من کشی نیفت۔ تو ایمانداریں مردمے، شریں مردمے، شما مئے کارا کائے، ما شمئے کارا کا، شاباش تو اتکگے۔ واجہ تو چونے گپ جنے؟ تو منی ہزار کارا کائے، یک ڈگارے نا، تو سے ڈگار مرچی من کار کی، منا یاد ہے۔ اے وردی تو چہ کوئٹہ چی آگو، اے چمپل کہ منا پادا نا، اے تو منا داتا۔ من چون تی کارا نی آئی۔ ایشی ءَ را گوشاں وفادار۔ گورا۔ او۔ اے تو منی گندت ملک آتکے نا، منی گندت دکان بوتے۔ او۔ چی تو گڑا بس ہمے تا نو ایش کا تو، تو انو تک۔ کم تو ما چا برداشت کن سواری نا۔ او۔ انو منی ڈگارو کی تو تن جمر سرہان و تئی وڑے کہ براتے کنتے و یکے شی ثوابے کاری۔ او۔ دومی شی کہ مے وڑے واجہانی کم و ہاتر وش بی۔ بلے تو کارے کم نا جلدی وتی کرا بیا کہ مردم کم و آپ و لاب بی نا۔ آنگو ہچ نہیں۔ اچھا، منی کہ دل مان گئے؟ آہو۔ برم گرا۔ بیا، بیا، بیا۔ برا واجہ، برا۔ ابا تو چو بکن۔ سوالی مارتا می کلمہ گورا تیار کن گون۔ سوالی قدمہ دیما کہ۔ بلے واجہ، بلے واجہ۔ اچھا، تیاری کن گون، تو پریشان مبو، من مشین نہیں آرتا۔ آ، ابا شما اتکے؟ دکان نان آرتا، کاپر دتکا؟ ابا بلے دکان کاپر نیا، ما نان دتکا۔ ابا، اودا پسے کائی رنت تو زگریں شیر و کمبے توکا ایشاں برے گوں۔ ما زانی کہ شمئے لیب ءِ ٹیم بے، ما شمارا سادہ ءِ سرا بہ بندی کہ شمارا۔ شرے ابا، گڑا ما روگایاں۔ سوپیگیں دکانے انگت تک نتکا۔ چوپی بشیر احمد سرپدیں میشی ہرا سنگے کشگا برتا ہو۔ سلیمان، برو کہ تی دکان کشی پدا سیولے زر تئی سرا باں۔ سوپیگیں دکانے گاریں۔ سزا یہ تہام سرپدوں۔ سلیمان برو۔ دسوالی؟ ہاں واجہ۔ مرچانا تئی زہیروک ہوٹلاں، دکاناں دوشی منا گوش داشتہ کہ تئی زہیروک مگو مبارک بات۔ دکانی مکا تو اگہ ای محفل، محفل بلے بجا گوں تر پشتگی جتے آواز وشے۔ ہوٹل والا واجہ منا نیل ما رسیم گوشی تو زہیروکی بجا، رسیم گوشی زہیروکی بجا۔ آ تی قدران رسانا۔ او ہاں، سوب بھی ما، سوب بھی اکی بنائے تو سوب بھی، سوب بھی۔ اچھا، شریں چیزے۔ ما ترا گوشی چونیں چیزے۔ اچھا، دوڑے بری من بشیر احمد ءَ گوش کناں، تاکہ ڈگار ءِ سرا ما تو برو، ہاں؟ آؤ۔ تاکہ ابودا کار بھی بکنے ہو۔ آؤ۔ کاشاتی نشتگو تی زہیروکا جنا نکم بری۔ گوشی در واجہ۔ گوشی در کم۔ لے لڑی، لے لاڑی لڑی ہو، لاڑو۔ لے لڑو، لے لاڑی لڑی ڑے، جانو منی جگرانی ڑے بندو۔ بشیر احمد وعدہ دو کنگا یو۔ اچو۔ یکی شی دکان بے رسی ہوتی دکان پارے کئی طرفداری۔ او۔ دومی شی کہ دومی سانک کہ منی نصیب بشیر احمد ابو ترا وعدہ کاری یو۔ میں پلا۔ مانو گرا تی میں پلا جانو مانو۔ مت سوالی۔ او، دمبورک سروزا تکالی تیار کا، بس تو نظارہ بچار۔ بشیر احمد کہ رہا کباب ای کلا بچار۔ اچھا، اچھا۔ موبائل ٹائل ہمے کی۔ آؤ، آؤ، آؤ۔ یکے می دنبا کپتگ سانوی سرا، مگو چا منی مرضی، چہ گرما من۔ واجہ بشیر احمد گوں بچک ءَ گار بو۔ اے منی کلا واجہ بشیر احمد گوں پٹکیں زمین ءَ لچتا پیداکیں۔ اے بارے کار کنکا مارا گرما کشت، مارا داشتگی کئی وقتی نیتیں۔ دکان عادل۔ جی واجہ۔ نو تو تنا وتر مسن۔ پٹکی مشین نے ما آرتا ہو۔ مشین نے نئے تو من ڈگارا یلہ دے پدا دنزاں بچا گرا۔ وش کنگا ہے؟ جی ہو۔ من گوشتا داری نی۔ او۔ باز چکر من گوشتا چتی مدد تے واسطہ ما کار نے گو بلی دستا نہ کپتا۔ انشاءاللہ یکی ماہتا نہ کار کن ہو۔ مرچی برتی کا، مرچی برتی کا۔ مرچی ترا برتی دکی، مرچی سے پی ڈگارا مڑی کار کن ہو۔ ہاں۔ لیلا کے بند بو۔ ہاں۔ نادل جان ار مداری اکا کتو بکشی۔ او ہاں۔ واجہ، واجہ گڑا ای ڈگار کنے چی؟ تریاکی کن۔ تریاک؟ ای چونی گپی؟ اشیا تریاکی دل مان گوں، آیا شیشہ کن، آیا کرے کی، آ شراب بوتی مو کو گنو۔ اچھا؟ ہاں۔ شر ای میں مچانا ادا چی ہرید تو بگو۔ مچا واجہ نہ ہرید نے۔ نیستی نا؟ نہ، نہ۔ گڑا شرابی کی شتے نہیں؟ اے، تو کاروباری اچھا، کجا ڈگا ابھی تنگ تر چورے شر کنگی؟ واجہ، یہ لین تیوگا منا گونی آسرا ما گتا بند بنائینتگاں۔ یہ توک شر کنگی میں تنا بوتگوں۔ منی دومی بچک۔ تنا مترشت، تنا نئے، مترشت رو تو مشین تنا یاتکا، نئے، مشین یاتکا۔ ہاں، واجہ۔ آج بجن کے تر شر کنگی، ما یک کشیا نشتگوں نو۔ ہاں، من گندی نے واجہ، ایشی بے فکر بو۔ دیما کس گا۔ ہاں، ہاں۔ اچھا، شما تو چون کنے گورے مائی ورے، اگے گوکی گوشتی ورے، پسی گوشتی ورے۔ ما واجہ لجرے مردمو۔ بشیر احمد کہ ترا مرچی آرتا پر دفعہ دوست بتر سوالی چے کنگا ہے تو؟ گوری کنے۔ گوری کنے؟ گوری کنے، ہاں۔ ہاں، لوگا تو کاشو کنے، تا تو کاری گوا۔ بجا، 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 بجا۔ گپے تو سرپدے ہو۔ ہاں۔ اے واجہ سکی شریں مردمے۔ تئی واجہ گپا ہے؟ آؤ، اے کار لوٹی، ترا وہ نان بھی داں، پیسہ بھی داں۔ اچھا۔ بلے یک چیزی شر دوست نہ بی۔ ہاں۔ کہ کار بکن، مکنے، ہاں۔ اے تیر اچو ڈائریکٹ پادا جنگا آسرا نہ کن۔ بلے ما وہ مشینی منا چو تیر جتو کا، منا کے کارا توسیں تو کا۔ شروع بو۔ اے ہے، لگے رہو۔ آہا، واہ رے واہ۔ اے ہے۔ اچھو، ہمے وڑا۔ اے، نادر، ٹیم آ بچا، ٹیم چی بو؟ دکان 12 بجے۔ 12 بجے؟ سر کار میں وتی، مارے لوگا نان مانے وری گورا پدا واپس کائیں، 5 بجے پدا گرنے آؤ۔ شر دکان۔ علی، مستر من نہ ہوں، مستر واجہ ایں، واجہ جست بکن نوں برو۔ ساری، اے بشیر احمد پکا یار اے کیسا سرپدی۔ اے پمیشا گرمے ٹاکا منا کار بندگا وتی ارے بیرا منا گرگا اے۔ وڑے بکا ملے نے وتی جانا کش بتاچ، بتاچ۔ ما زانی کہ تو اے مچانی چیرا کہ چو بو کشانے، تو کار یلہ داتا، لفظ تو شک کتا کہ منا سزائے واسطہ آرتگی، بلے کہ تئی ملکموت ای بلائیں کلاہ سرا بچے پی نائی سر تئی مچے تئی ملکموتی بنا کہ نشتہ انتظار ہیں۔ چی؟ بشیر احمد، منی گناہ چی ہے؟ من و تنکائی مالک ہوں۔ تئی ہر و واجہ کار بس تو بنگ واجہ سر بدار۔ منی گناہ قصور چی ہے؟ اے راست تئی ہر واجہ ریش کتا سنگی کار بستا، بلے منی گناہ قصور نہیں بشیر احمد۔ چو سیامارا تئی راہ سرا وپتگوں سوالی۔ اے ہر منا چمے چارگا دل نبوتا، من وسرے نبوتگوں، بازار مازار نشتگوں۔ چکے واسطہ سنگ کشتا ریش کتا۔ ترا من نوں سزائے واسطہ آرتا، وعدہ اچ وڑی سوگندی دے منا بدے، من ترا سزائے واسطہ آرتا، درکائے؟ کا درکائے؟ اے دی ما درکائے تئی موت منی دستائیں۔ اے دی ما درکائے تئی موت منی دستائیں۔ کا درکائے بری؟ انگا پہ شرافت برو، نادل جانی گما می کلمہ گورا بغیر سوالی۔ تئی عزت بچی و بشیر احمدی کے راہو۔ کم مکا کدے بٹے گرا دپانی ای ٹوٹو و چونیا پٹکے چہ بوتلی بے ہو۔ بچا سوالی، بشیر احمد نوں ای وڑے گپ گوش نداری، اچو کہ شما منی ہرے سر اگدے ظلم کتا۔ پر شرافت برو نادل جانی گما یا چیرا بگے تپنگ چٹ بت جنگا بے چا اثر نداری نو۔ تکے تئی سیٹ بیتے تی آ چپ شوکے چیرا بتی قبرہ کہیں۔ اچو پٹک نہ، نکرا نکنے مطلب۔ ہاں، بشیر احمد تپنگ سرا کشتا کارے بندگائیں۔ ما زانی کہ ہرے کیسا سرپدیں۔ واجہ سلیمان، دیمے گیرا ما کنے یا پشتے گیرا ما کنے؟ دیمے گیرا ما کا ثواب تریں۔ برو بر دیما۔ واڑے ظلم و زیادتی، ای ہمیں انصاف تئی ہمیشی، ہاں؟ تئی ہر وہ واجہ کار بستا، واجہ تئی دست نہ رسی تو مناشی روچے گرمے ٹاکا کار بندگا، ای ظلمی نہیں، زیادتی نہیں۔ بچا سوالی، نوں ما بشیر احمد زیادہ گپ گوش نداری۔ 5000 چر رہی ما گدے، ای تی نیپگ چیرا گدے پترتاں۔ پر تو ہچ نی کلمہ گورا تو منی گپا یا برے گوش دار۔ بچا، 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 واجہ ترا گوشی نہ، نہ، نہ جانے مانڈا رسٹو، ترا گوشی نہ۔ ما ترا گوشتا، ما کاندانی ٹکتیریوں گدے چھوٹے۔ بلے تو منی یک گپے گوش دار، منی بچا ٹانسرانی مسئلہ ہستے، ما دلے بھی گولیاں ورگا، اگر ما مرتوں گڑا ذمہ داری تو ہے۔ ہاں، گوگنائے بنا ساری ما دکان کل جتا، ہما جگہ پر تو پھٹ، اگر بتی تی چکاں بھی ما روگا، روگا، روگا۔ تو اثر نداری، کلا منی چو مزہ تو گوگنا مکتی متی۔ واجہ تو پدا؟ بگے کلمہ گورا۔ بیارے، بیارے، بیارے۔ برے ظلمی نہیں، اے زیادتی نہیں۔ سوالی کم موقع دے ساتھ منی تبا نہ لگے، برس چوٹتا ہو۔ ما اگا کپتوں گڑا ذمہ داری ہوں تو اے ہو، من ترا گو من ٹانسر پارگا، دلے گولی من ورگا ہوں۔ منی باری تی گردائی بجنے تو کا پپکے گا ٹپ ٹپ پپکے تر مچی رنگی ہو۔ ارے، چل۔ منا نے ایشا کوش۔ ترا تئی سیٹھ گوشی، ہاں۔ برو مردمی بکش کشے، اے کک کتگی یار، منا چمے چارگا دل نہ بوتا۔ بلے تئی یار منی واجہ کار بست، من ارے بدلا بیرا منا چیا گرے تو؟ برداشا ڈنڈ بوگا ہوں، برداشا ڈنڈ بوگا ہوں سوالی۔ کاری گر چی کنے؟ کپگیو مترا حال دے کو کپگیو۔ اچ نبی ترا۔ اچھا، نادل۔ بشیر احمدی گپ گوش دار گو۔ آ دوئیں تنگ ترا کار کنگی آں۔ ہمے سوالی ءَ بگرو۔ کم کسی نہ کو منا بلے اشی ٹرانسفر کے درد آں یار۔ دم کا کم بو۔ کم بو دم کا برو۔ ترا کلام دا جشتر تو۔ بشیر احمدی کو کنا گنے لے کم۔ کو اب دمنی، اب دمنی۔ واجہ دستی نرسی، من وہ دکانی ہوں۔ منی تنخواہ 13,000 ہے۔ ہاں؟ ہرچی ظلم زیاتی، ارے بیرہ منا گرگ ءَ، منی گناہ قصور چی؟ تو واجہ بگر ہمے وڑ کارے بند گورا مطلب منی۔ مطلب ساری ءَ گو منی ٹرانسفرانی بھی مسئلہ ہستے، من دل ءِ گولی ہمے ورگا ہوں۔ اے نہ بلائیں تفنگی منی سر داشتگی کہ کار کن۔ اے گرمے ٹاکا منی گو کار نبی بابا، نبی۔ واجہ بشیر احمد، یکے چکر ءَ خدا دوستی معاف بکن منی خاطرا۔ یکے چکر ءَ معاف بکن، من شمارا گوشتا تو واسطے گاڑی بزور۔ او گاڑی بدل اتکا تئی ارے زرتا۔ تو منی کی خاطر یکے چکر ءَ معاف بکن خدا دوستیا۔ یکے چکر ءَ ببخشی۔ انگا میا، تو انگا میا۔ بچا منی حالا، منی حالا بچا۔ شاباشی ترا واجہ، شاباشی ترا۔ تو من وت پرمات مردے ارا بزو برو سنگی لڈو بیار۔ نو تو منا ملامت کنگا ئے؟ ایٹ گرک بے بے۔ من ترا گو برو ارائے کہ بزور و سنگ بکش۔ من ترا گوشتا بلے کوکار مکن، منا بدنام مکن واجہ دیما۔ تو بلے ایشی منا و بچانی ایشی دستا چی من کشت و ایر کوئی چو کارا۔ جندی کو جی، جندی کو جی۔ ہاں، کاپر چیرا سورگا۔ بس، بس، تو برو چار گپ پہ بجنگو، منا گشین۔ تو بلے منی نام نہ گری۔ تئی نام واجہ نگری۔ بشیر احمدی دل گوں آپائیں، بلے چم ترا سکا۔ اچھا، ترا گونے تو پیدا کے؟ بیا، بیا۔ سلام علیکم واجہ بشیر احمد۔ وعلیکم سلام۔ واجہ تو جوڑے، وشے؟ پچا ترا منی دیوانہ گونے؟ واجہ غلطی کتگی، یکے چکر منی خاطری معاف کن۔ ارے ظالم، بلکہ تو پرماتا۔ ما اے وڑے مردمے، شریفیں مردمے وڑے کار کئیں۔ اڑے ظالم، اے ہر من چکیا دوستر بوتا، تو اشیا رشتا ہوتی چکے۔ واجہ تو پرماتا واجہ۔ ما اے شمارا گوک تو برو گاڑی بزور۔ بلے انگا وتکا تیاری زرتا شتا سنگی کشتا۔ واجہ گاڑی منا نہ ملے، ما چارے، ارے مانا گاڑی مانا یکی غلطی من کو واجہ چونا۔ یکی زانے چونے نو۔ اے ٹگر بے بے۔ ما ترا یک گپی انگا گوشی۔ منا یاد بی ما سے نکاح سے تیر جتا، چارمی تیر جائی گو منا واجہ متا۔ یکی چکر معاف کن، نو نہ کئے وڑے غلطی انشاءاللہ۔ ارے، گدا واجہ تا دور مکتے نا۔ او۔ بالکل امریش پوری وڑا اگر کل نصیب نہ بود، بیدا میں دار سرا متر سوت کا۔ یعنی، بزرگ بری۔ بس نو ترا واجہ معاف کتا، بلا آنتے وڑے غلطی نہ کرے، شر۔ نہ، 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 واجہ ترا آفرین با۔ مہربانی واجہ تئی۔ ارے؟ مہربانی ہر واجہ تئی۔ وقتا منی لانکائی۔ آؤ۔ شر واجہ۔ شر۔ شر واجہ وشی۔ تو کور بوتگا، اوٹ لاکے مات کو چیزی ڈوم بوتا تو چی اس تئی چلی میں؟ اے بوتا۔ ہمیں بوتا۔ آؤ، آؤ، بس سمجھے واجہ، سمجھے۔ بس، بس معاف کو چے ایک چکر۔ ہاں، ٹھیک ہے، بزری برو، آؤ۔ اچھا، زار زار دے۔